خیر ہے سئیں، حسن کݙے ڳیا؟ جی؟ خیر ہے، کݙے حسن؟ اڄ تاں تساں آپ گھا وڈھیندے ٻیٹھے ہو۔ ہاں، حسن نا یار، ہک تاں ڳالھ اے ہے، پیپر ݙے آئے۔ اچھا۔ تے حالی اوندیاں کتاباں آوݨ کوں دیر آئی۔ جا۔ تے ٻئی ڳالھ اے، چھپاری نا گھر ایویں سر اڑے کھڑدے، نہ کوئی کم کریندے، نہ کوئی ڳالھ نہ بات۔ اڄ ہے نا، اوکوں آکھے سی میں کݙیں کم تے وینا، میں آکھیا نکل کم تے، او سویل نال بھڄ ڳیا کم تے۔ جا۔ ول جیڑھا نا میں آپ روزہ رکھے، روزہ رکھ تے ول آپ یعنی کہ شروع تھی ڳیا گھا دے۔ اچھا۔ تے بس ول ہیں وجہ توں ول جیڑھا نا۔ اچھا۔ او توں پتہ کرݨ آیا میݙا؟ جی ہاں، میں آکھیا وجہ پتہ کرݨ کݙے۔ پتہ کرݨ آیا بھئی کݙے ڳیا؟ جی ہاں۔ بھئی ونڄے تے نہ ڳیا؟ جی ہاں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ ٻیا سب خیریت ہے؟ ٹھیک ہی وے، فٹ ہی وے، فاٹ ہی وے؟ ویور، اڄ پتہ ڳالھ کے ہے؟ اپݨا حسن شاہ ذری کل جیڑھا نا دماغ خراب ہے، کم کریندا نہیں۔ چپارے یعنی کہ نا بس او تھوڑا گھݨا کم کریا تے کریا، نہ تاں اوکوں جیڑھا کم آکھو، آکھے ہا میں تھکا کھڑا، انج اے، اونج اے۔ بھئی ٹھیک ہے، اے میں سویل دا یعنی کہ نا الحمدللہ روزہ رکھا ہے، روزہ رکھ تے نماز پڑھی ہے، نماز پڑھ تے مال کوں گھا شا پاتے، اے ول جیڑھا نا گھا دے وچ آ ڳئے، گھا وڈھیندا پیاں، گھا وڈھ تے رکھے نے۔ مال بھئی جیڑھا نا سیکنڈ نائٹ پیسوں تے بھئی اس طریقے نال بھئی چلو روزہ ہے نا، روزے کوں ساکوں تکلیف نہ آوے، وقتی یعنی کہ ٹھڈے ٹھڈے والے کم کر گھنوں۔ تے ول اوندے توں بعد اللہ خیر کرے، ایݙے دربار تے اعلان تھئے، بندہ ہک فوت تھی ڳئے تے اوندا نماز جنازہ ہوسی 9:30 وڄے۔ ݙیکھ نصیباں والے، جمعہ رات ہے، اللہ پاک یعنی کہ نا اوکوں نیک بندہ ہے، اڄ جمعہ رات ہے، اللہ پاک اوکوں جمعہ رات قبر ݙتی ہے، نصیباں والا ہے۔ اچھا، اللہ پاک یعنی کہ اوکوں جنت اچ جا ݙیوس، چنڳا ہے۔ بس ہیں واسطے کامران شاہ گھا شا وڈھیندا پیا نا، بھئی وقتی گھا وڈھ رکھیسوں۔ تے ٻئی ڳالھ اے ہے اپݨا کیا ناں سݙیندے نا، بھئی وقتی مال دی تھئی، گھا شا دی تھئی پئی ہوسی۔ جی۔ ول سکون کریسوں، ول ہا ٻئی ڳالھ اے ہے، گھا سکدا پئے۔ تے گھا کوں پاݨی وی لاوݨے، او سویلے میں فرسٹ ٹائم ڳیا ونڄ تے پتہ کیتے، کھالے شالے یعنی کہ کوئی کھٹے پئن۔ سورج ݙٹھے وے، اے ہݨ نکلدا پئے۔ اڄ ماشاءاللہ بدل شدل ہی ہن، موسم ہی جیڑھا نا سوہݨا بݨا کھڑے، ماشاءاللہ، ماشاءاللہ بہترین۔ تے ٻئی ڳالھ ہے، گھا میݙا سکدا پیا ہے۔ تے ایں واسطے تساں ول ویندے پئے وے دکان تے؟ جی۔ ہیں؟ جی۔ چلو، اللہ بھاویں خیر نال ونڄو تے خیر نال آؤ۔ تے ہیں وجہ توں اساں یعنی کہ نا گھا کوں لڳے کھڑے ہیں بھئی جلدی جلدی گھا وڈھ گھنوں۔ تے کم مکا پیا ہوسی، ول اوندے توں بعد جیڑھا ہے بس ول ٻیا تاں ول آپے جیویں ہوسی تھیسی پیا، تھیسی پیا۔ گھا وڈھ رکھے نے، ول اوندے توں بعد پاݨی دا پتہ نا، پہلے اݙے جنازہ پڑھسوں، جنازہ پڑھ تے، تے بس ول اوندے توں بعد ول جیویں ہوسی، ول گھا کوں پاݨی لیسوں۔ اچھا، اے ݙسا ول کوئی عید تے کوئی سوٹ شوٹ گھدا ہی؟ استاد تیرے کین لے ݙتا؟ کیوں کین لے ݙتا سی؟ ہیں؟ میکوں یعنی کہ نا ݙو ویوراں گفٹ بھیجن، ہک، ݙو سوٹ ہن۔ اچھا۔ تے باقی ٻئی چیز ہک ہے، او ݙسیندا نہیں آں۔ اچھا۔ او ول سوٹ یعنی کہ آئے پئن، تیکوں ول چیک کروینا۔ تے ہک آہدے حسن آہدے میں سوینا، ہک ول توں سوا گھن۔ چلو۔ تے ول میں جیڑھے ہاں، تساں پاتے تے میں پاتے۔ جی ہاں۔ ہیں؟ جی ہاں۔ تساں خوش تے میں خوش۔ بس ول میں جیویں جیڑھے پہلے والے ہن، انہاں نال گزارا کریساں، تساں ول سوٹ پاوو۔ ٹھیک ہے، توں میرا پتر ونڄ۔ جی ہاں۔ آپدی تیاری شیاری کر۔ تے میرا تھوڑا جیہا حالی گھا رہندا ہے، تے میں او گھا وڈھینا۔ جی ہاں۔ تے بس ول ٻیا کیا ول جانا نا، توں تیکوں ایویں کر۔ میں آہدا کتھے ٹاٹ آیا پئے؟ ہاں، ٹاٹ آیا پئے۔ چلو ٹھیک ہے، ول یعنی کہ نا تساں میرا پتر شاباش جائیے، میں ول اپݨا کم ختم۔ ساݙا کم شم مک ڳیا گھر دا، بس اے ہݨ دھا نہا تے ویندے پئے ہیں، یعنی کہ نا جنازے تے، جنازہ پڑھدے ہیں۔ ول اوندے توں بعد ݙیہدے ہیں کیا کرنا۔ موسم بڑا بہترین ہے، بادل بݨے کھڑے ہن، مٹھی ٹھڈی ٹھڈی ہوا ہے۔ اللہ پاک اوکوں جنت اچ جا ݙیوے، نصیباں والے، اڄ چنڳی ݙیہاڑ ہے، جمعہ رات ہے۔ کوئی جیں دا وقت جنازہ پڑھ ݙے۔ سکا گھنوں۔ ناظرین، ٹھیک ہے، اللہ پاک دا کرم ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جوانی۔ لسا پے ڳئے، سردار۔ ماشاءاللہ، آدمی ڈھیکے ہیں۔ بسم اللہ۔ خیر ہے، راضی ہے۔ آپ صاحب آؤ، ولا اڳاں ݙیوں۔ او یار، اوہ ویڈیو بݨیندے پئے ہیں، ٻیا کوئی نیٹ تے کوئی۔ خیر ہے، راضی ہے، ٹھیک ہے۔ نیٹ تے چاڑھ ویسی تے کیتی پوسی۔ واہ۔ آؤ سوہݨا۔ پہاڑ تے آیا، بھرا کول، بھرا دی طبیعت تھی ڳئی خراب۔ بھرا آکھے میں ہسپتال گھن ونڄو۔ تے میݙی ݙاڈھی طبیعت خراب ہے۔ تے میں ہسپتال اتھوں دی دوائی گھنے۔ لے۔ دوائی اساں ونڄوں یار۔ کیا کرنا ہے بھائی؟ تے؟ کیا کریں؟ دوائی۔ ایسے تہاݙی دوائی آ ڳئی، ہݨ تساں دوائی گھنو۔ جی ہاں۔ تے اساں والے نا ہݨ گھر وینے۔ تہاکوں ملݨا ہئی، تہاݙی دوائی گھنݨی ہئی۔ تے ہݨ اساں ول وینے ہیں، جݙاں نا ساکوں اجازت ݙیندے وے؟ جی ہاں۔ ہیں؟ ونڄو۔ ونڄو، آکھ مگروں لہو۔ آکھے نا، آکھ مگروں لہو۔ ایویں نہیں ویہا دے؟ کوئی نہ۔ چلو ٹھیک ہے میاں، ٹھیک ہے، اساں وینے ول ٻیا کیا۔